से जनाजा अदा की जा रही है। आपको अपडेट करें हैं कि हसन निसार की नमाज जनाजा अदा की जा रही है। अल्लाहु अकबर। अल्लाहु अकबर। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। وارحمها وتجاوز عنها وأبدلها دارا خيرا من دارها ومالا خيرا من مالها وأهلا خيرا من أهلها ونقها من الخطايا كما ينقى الخبيث من الدنس. اللهم اغفر لها وارحمها وتجاوز عنها واغفر لها ما تقدم من ذنبها وما تأخر وما أسرت وما أعلنت وما أنت أعلم منها. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا توفنا مسلمين غير خزايا ولا مفتونين. وصلى الله على